Az şort şoğanım bedi hamdullah bir rızkı ho qayilim hamdullah bu ولاتي هو بارس منو قنجا حمدا شغلهم مرتاحم قيدانا خو حمدا نحتاج تلسيما الحمد لله داجي ولا آلي شغله خو مرتاح الحمد لله نب خيرات تلسيما بير آلي تلس آلي من بير طابتا خو بشغل قيدانا خو بشغل خدات خو او شغل بشغلن وشغل باقش بينن وجدر شهادي اما وتدي نوجوار انا باشا الزلمه هذا نصوره.